شما حالان جزروم بیش بلوچی گوش دارگای منانگو شپه حالان محلب بلوچ درستان پیش سر حالان دل گوش کنی زامورانا پاکستانی لشکر سرا ارش زماواری بیه لیا منتا پاکستان درسی اداره بلوچ راجا دجمن نگاه چارند ماما قدیر اگن دروچا چاریں ورنا یلکنگ نبوتند زارشانیا سی پے کا بند کنی تربت پریس کانفرنس گوادرا پاکستانی لشکر زورا کیانی بگیریا زارشانی پاکستانی لشکر کماش مردمی آوار جتک گوادرا پاکستانی لشکر لشکر کشی بر جائیں سرجمی حالان چا کہور بلوچا دل گوش کنی بلوچ آجوی لشکر بی ایل اے جار کا جیند مر اسانگ درا وتی شنکرتگین درشان یا گوشتک کے بی ایل اے سرمچاران پنشمبے روچا زامران زورگرن پاکستانی لشکر یا کروشیا نشانہ کرتا آج گوشتک کے زامران ہند کنڈ کاپران بی ایل اے سرمچاران پاکستانی لشکر کاروان ہوارن یا گاڑی سنگر گپتگو گونس مزن سلاحا نشانہ کرتا اور اسے آسرا دشمن کارمندان جانیو مالی تاوان بوتا بی ایل اے جار کا جیند اور اسے ذمہ واری منتا کو گوشتک کے دم بلوچ سرڈگارے آجویا میں کاروائی برجا بند شالہ پزور بیگوائیں مردمانی آجویہ برجائیں شدکشن زارشانی گدانا 5450 روٹ سرجمبو تاگ شمبے روچا مسعود علی ڈومکی حاجی غلام حسین اخلاق و کامران علی کمبرانی ہوار آدھے کا بعض مردم پہ ہمدردی درشان کرنے کا گدانات کا گن بیگوائیں بلوچانی توار وی بی ایم پی کو مکسر کماش ماما قدیرہ کو مردمان تران کرتگو گوشتاگ کہ بلوچ شہیدانی ہون و زور بیگوائیں مردمانی دیمونیا رنگ آور تاگ و بلوچ راجی زرمبشت میان استمانی ایوانانی تا دلگوش دیگ بگائیں اے نتیو کا سو مندین بلکہ میان استمان بلوچستان باروا دلگوش دے گا لاچار کنگن آئیے گوشت کے پزور بیگواں مردمان جوڑ بوتے گن گل وی بی ایم پی چ ریاست درست سے زوراکیاں عبید بلوچستان جنگی جاویر ریاستی ادارہانی زوراکی و مردمی حقانی لگت ماری بلوچ پسگ سیاسی کارکن احوالکار شاعر نودربر ڈاکٹر جنین و زہگانی زورین بیگواہی و آیانی جانگورین لاشانی جنگلان چگل دے گے درست سے گواں یکجا کنگائیں و بلوچستان دزمان جنگی لوٹا کنگائیں ہمیں اوستند کے نو آدھگا راج بلوچستان زوراکیانی گرودار کنگا گامگیج بزورن تربت آفسر ڈن نے سرا جہمنن تارک داو جنینانی ہمراہی شمبے بیگاہ تربت پریس کلب پریس کانفرنس کرتا گوشتک کے سی ٹی ڈی او آدھگا ادارہ میں گسان دوشی یک کے نزدیکا چار ورنہ آوار جتا کو بیگوا کرتا کہ زود آجو کنک ببند اگان دان دروچا یل کنک نبو تند گڑا ماد ڈی بلوچو خوشاپا سی پیک دگا بند کنی آئیے گوشتک کے ہمیں چارے ورنہ بیگوا ہند آسیم سرا گاڑیانی ڈرائیور حساب مزدوری کنگا بوتگن مائن زوریں بیگواہی سی ٹی ڈی او بگیریا ایف آئی آر نوشتا کرتا مات اور سگائیں کے سی ٹی ڈی آیانی سرا دروگیں کیس جن تو دروگیں میڈیا مجن تو چیا کے چیش یا پیش سی ٹی ڈی دہانی کچا مردم دروگیں میڑا کشتگن آج گشت کے زور بیگواں ہیں مردمانی تہا صالح طارق وسیم حسن امتیاز اقبال و اعجاز شیران حواران درس یکیں وحدہ شفے یکا چا گسان وقتگیں وابا آوار جنگ و بیگواہ کنک بوتگن آج گشت کے آگان دور اوچانی تہا چھارے ورنہ یل کنگ و مارا سر کنک نبوتن یا آمد گسا پیش کنک نبوتن گڑا ما لاچاریں کے سی پیک دگ زہرشانی بکنے و تربت تو کراچی و تربت تو شال دگا بند بکنے اشی ذمہ واری سی ٹی ڈی او واکدار سرابی گوادرا پاکستانی لشکر کوسٹ گارڈ دریا شتگیں ماہی گیر لٹو شاپ کرتگن تو لشکر زوراکیانی بگیریا مردما زہرشانی کرتگ بنشون ردا مردما پاکستانی لشکر زوراکیانی بگیریا ایکسپریس وے زہرشانی کرتگ و درست سے راہ بند کرتگن زہرشانی مردما بازیں کچیا بار زرتگ دریا لٹو شاپ بوتگیں ماہی گیر لوگ بانو کا گوادر جی ٹی اے دروازہ قبل کرتگ و بند کرتگ زہرشانی لٹو شاپ بوتگیں ماہی گیر لوگ بانو کا تران کرتگ و گشتگ کے منی لوگ واجہ نادراہی چوتھی لاچاریا دریا ماہی گرگا شتا کوسٹ گارڈ کارمند سکا لٹو شاپ کرتا گمنی لوگ واجائے ہواریا منی زامات و دگا یا کسانے زہ گی گوم بوتا درس لٹو شاپ کرتگن آئیے گوشتا کہ میں مردم پا درمان کنگا نادورا جاہا برک بوتگن دان کے میں جیڑا کی شگی وار کنگ نبو تک ما زہرشانیا برجا داریں و دگا پچ نہ کنیں ما دگا پگار و نوکری لوٹگا نائیں میں مردم پا زوتی زہگانی لاپے والے نگا دریا شتگن کیا آ بے میار لٹو شاپ کنگ بوتگن کیچ تم پہ کوہاں زور گرے پاکستانی لشکر کماشے مردمی آوار جتا کو بیگوا کرتا احوال کار ردا زور بیگوا ہے مردم نام ناکو شکاری عبد الرحیم ان کے زور گرے پاکستانی لشکر مرچی چتم پہ کو جمی گا آوار جتا کو بیگوا کرتا یاد پہ بیت کے بلوچستان پاکستانی لشکر نیم گا زور بیگوا ہی تیز کنک بوتا وستگن سیر اوچانی تہا چا بلوچستان جتائیں ہندو دمگا بیس تگیش مردم آوار جنا کو بیگوا کنک بوتا
ग्वादर नलेंटा बंद साची शिरकत सरा सिलाबंदे मर्दुमानी और शपथ जोर गिरे पाकिस्तानी लश्कर लश्कर कशी पर जाहिन अहवाल कार्यरदा जोर गिरे पाकिस्तानी लश्कर नेमगा चा और शपथ चल्लानी कोदेम बेलार चल्लीरी और शमे के रोकशान लश्कर कशी पर जाहिन जोर गिरे लश्कर मेतगा पट्टुपुल कनगे हवारिया कोर शेपा तर्रो करत कनगाइन अंगत दिगावार जन ये हाल ने इसमें गेशन जुस्तफोर्स पर जान याद बेबत के नलेंटा बंद साची शिरकत सरा और जिम्मेवारी अंगत हिजगल्ला नजर था मैं मर्ची हाल चमदा असर बूता पगेश त्रे हाल मैं तंजा ज़रूम्बिश.com आप पिचारे।